السلام علیکم۔ سیاچن ٹائمز چینل کھہ نہ پروگرام سودے چن بلتستان جُوبیل لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ لوکھور سونگس بلتی تملونگ نہ دوی فشدپو جوا بین۔ دوپا دُونو لوکھور ن٘تی یُول ٹھِم کُن جوا بیاس۔ تا یا خپیری ژھیر چِک ژا لہ زبُود فیُون٘ین دُوکپا نہ یدانگ سُونمو تھونگسے۔ دیرِنگ ن٘تی لِنگسی ژھیرِنگ نُو کڑے جوا بیک زیرے اونگسید۔ اِچھد فیُونگما تی ینگ سہ ینگ سہ ٹھِم یودپا، ہرژونو یودپا، مثلاً دفانگ زیرے، ن٘تی نشان باغ، کمان باغ، یو فری زیرے یودپِن، بینٹھو پولو، ردولین فنگما، ڈِم ہرکق تنگما، ترمچھونگ تنگما، اپوس، گوانہ ہرژونو، سنِنگ تھدی ہرژونو منگمو یودپا۔ یو ژوخپو لِنگسہ سہ سنِنگ تھدی فری سہ بے اِنپا، تونتم سہ اِنپا۔ وخ چِنگ نُو سترقپا گونگمو شا ریدخ بلوق نہ یُول لہ چھُود سنہ گوے مینپا۔ ن٘تی مثال یود، لیمِک ژھنگ کُن لہ ریدخی لُوہلتُوک تنگید، دو لِنگپا لہ بے بگیا ژھنگ اِنپا۔ ہلمی سنا لہ سکِن ہرکیل تنگ مِنپا۔ رگدپو اپونگ سی ژھق ند یود کھن کُنی سی سکِن ہرکیلی تھُولُو تھِنگسے دُوکپِنپا۔ کیلبہ سکِن ہرکیلی کولبِنپا۔ روچھو دو لہ مارخور زیرید، دو سی غبُول زے اِن۔ دوبی بخسپا ننگ نُو تھِنگسے یود نارے نہ غبُول گلتوس مِہ اونگمِن دوبی تریُو سی۔ رگُون وخ لہ کھے ہُول پو نہ یمبو ریدخ کُن ڈرون٘ی شلمونگ نُو بدفی اِنپا۔ یوغی سہ ریدخ ژھن لہ نیلبا لگو لہ دُوکپی مین۔ تھُورُو تھُورُو بدفی اِن، لگو لہ خچن فوقپی جُور دُوگید۔ سپنگ ہرژوا لہ یار تھُولبی اِن، خفتن ژے گوا نہ تھُورُو بدفی اِن۔ لِنگپا شرکھی بیا نہ یمبو ریدخ یار تھُولبو پہ دُونو ریدخ سی گونگ سی کھوانگ رزق لنگفی اِن۔ لِنگکھی یود نہ دو دُونو فُودے تنگمِن۔ دو سی ریدخی تری سوسے نہ یا نیلژھی بیُونگمِن۔ شرکھی کھہ یا شرکھی بیا نہ کھی فُودے تنگ تھو زیربو دو دو لہ زیربی اِن۔ لِنگ بے ینگ سہ ینگ سہ جوخ یود۔ ن٘ا سی جوخ چِک ژا جوا بین یودپِن۔ تا لِنگکھی مید نہ لِنگپا سی خلُونگ ژھوے اِن۔ یرخلُونگ یودا تھُورخلُونگ یو۔ دو لہ تھلبے فن٘ین دُوک لہ تھلبے فن٘ین گوین۔ یرخلُونگ یود نہ لِنگپا مِہ دُولبی اِن، مید نہ ریدخی سی تری کھیرید۔ تھُورخلُونگ یود نہ تُونگ مید اِن۔ یعنی خلُونگ پو ن٘تی رول نہ ریدخی رول لہ مید نہ لِنگپا دُولبی اِن۔ دو نہ یمبو ہرکیانگمی چِک سہ دُوکپِن۔ رگیاخ بخ چی دُوگید، کھو سی کھُوربی اِن۔ لِنگپا ننگ نُو نہ بیُونگمی وخ لہ ٹھوپ نہ تھہ سنگسِنگ نہ بیُونگمِن۔ می نہ تھُوکس نہ ہوچو گوید۔ لِنگ دودپا مید۔ ن٘تی چھیسلُوک یودپِن شا ریدخ ہلا ہلُون٘ی نور اِن۔ لِنگپا منگ پو لہ ہلا ہلُون٘ی زیرفی اِن، کھیان٘ی ن٘ئی نور گوے رب چدسید کھیانگ لہ فلونمو گوے مین ہے۔ ریدخی ژھوپِنگ نُو رژر چِک یا سکِنچن چِگی سی تھقرِنگ تھقرِنگ لہ ہلتین دُوکپِن۔ ایون٘ی سی سپنگ ترَدپِن۔ دے سنانگا یقپی سکِن پو لہ ہلا سکِن زیربی اِن۔ دو سی لِنگپا سُو تھونگ نہ، شِنگپا سُو تھونگ نہ، جِخمو سونگ نہ شُوئید بین۔ اے گنگمہ ژھُد ژھد گوین دو نہ یمبو۔ نِ٘یسی ریسی شُوئید بیاس ریدخ فُو چھقپِن، للوق لُونگلوق لہ بیُونگمِن۔ لِنگپا کھئِی لہ ہلان٘ون٘ی زیرفی اِن، ن٘ئی دے روا چھوغو بلکھہ کرفو لہ مہ تیونگ ہے دو ن٘ئی نورگو اِن۔ خیر، کھسپا لِنگپا سی خلُونگ ژھوین گومبا تنگمِن۔ گومبا غا درُولبا ڈنگ لنگفی اِن۔ ینگ گومبا غا تھُولبی اِن، ن٘ل تنگسے نہ مِک سپنگ بیاسے ریدخ لہ گو فوق مہ چُوکپا اَنی بیُونگمِن۔ ہرکیانگمی نہ کڑے تنگمی مین کھونگ سی۔ اِنا پنٹھوئِنگ بیُونگما من پو۔ پنٹھو چی لہ زیر زیربا نہ تواغی رِنڈی زدوے تھِک پو ن٘یمو رگو لہ زیربی اِن جُو پنٹھو۔ ن٘دانگ زیرے دی دشمن پنٹھوئِنگ جُوکفی وخ لہ فُودے مہ تونگ ہے۔ ریدخ لہ مِل چِک لہ ن٘تی تری کھیربی اِن۔ ہلزاد لہ ہلژخمہ ہلژانگدق ستروقشق اِن۔ لِنگپا سی رگوے کھہ غسل کھُورے لِنگ لہ گوے مین۔ تواق پو لہ شولی اسمن تنگسے کھو لہ رگیاخ کھوربا تروسکُور تنگمی نارے نہ اشو سی رگو گونچس ہلژخمہ بیاسے دخ چُوکسے نہ کھو لہ رگیاخ لم چتخ بین۔ ژا، چمق، تواق، ژا کھوڑُوک لہ تھونچد تھوقسم بر لہ بور یقپِن۔ سیکھہ یقپا نہ اوختری اون٘ید زیرے۔ شرکھہ ٹھپ ٹھُوپ نہ می کھی نہ مِہ تھُوکپا بیاسے ننگ نُو بیُونگمِن۔ ریدخ پا دُونُو مِک سپیانگ بیاسے لِنگپو لہ تھونگ نہ یا لِنگ دود مِہ دود زیربی میدپِن۔ خود ن٘ئی ژونگ لہ مثال یودپِن۔ گونگ فوق لہ ریدخ یود نہ کوا دِنگ شا۔ گوپی وخ سی مچھے دار ٹوپی دار زیربی تواق یودپا۔ رفل 1948 سی لزا لہ می لہ تھونگما ریقفِن۔ ٹوپی دار مچھے دارِنگ بارود سکنگمِن۔ گولی قارتوسی سکینی سموردی بجُوسے دو رِنڈی بیاسے نالِنگ تنگمِن۔ سموردی سیسہ لہ زیرید۔ خیر، ریدخ پنٹھوینگ جُوکس مچھے داری بیافو لہ ژا بورے یقپِن ڈرِم تنگسے۔ ژا لہ مے تُوکس لِب لِبیُو کُلے لے ننمِن۔ وانا ژمیو نہ بارود پو تھُوک پنگ ہلب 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 ڈم گوئِن۔ ن٘دانگ زیریدی، ن٘ا سی کڑے چِک زیربا چِک کھو لہ دیا بنگ لہ ہلب ڈم سونگس، ہلب ڈم زیربو دو لہ زیربِن۔ وانا ڈم پو نہ یمبو ریدخ پو لہ فوقسے نہ ریدخ سی رگو لہ ژھِنگ اونگمِن۔ لِنگپا لہ تواق کلسہ مہ سونگ نہ ہرکیانگمی وی سن٘یے کھہ تواق پو کلے فنگمِن۔ ن٘دانگ زیریدی کھو سی ینگ چِگی سن٘یے کھہ تواق کلے فنگ نُوک زیرید۔ کوسوندو میُونگسی کھوانگ فق لہ دُوکسے تواق پو ایکھہ چِگی سن٘یے کھہ کلے فنگمِن۔ تواق پو کھوانگ نہ فنگمی مین، یعنی فساد چی ستدید، ژغس چی ستدید، سمنگسے ستدید، ایکھہ چِک کولبِن دو۔ دو لہ زیربِن ایکھہ چِگی سن٘یے کھہ تواق کلے فنگما۔ خیر، خپیرو لہ لدنگ فنگما اون٘ید، ریدخ ریلس ہرکیانگمیو نہ لِنگکھیُو یمبو ریدخ سی سکے چھونگفِن۔ سکے ڇھق پو لِنگکھیُو سی ڇوق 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 بین لدقپِن دیا ژھو ژھو ڇھق پو۔ دے ڇھق پو لہ زیربی اِن سمر۔ سمر بقفی لِنگکھی دُونو نہ ریدخ ینگ بُوچس چی کھوانگ مین۔ وانا تھُورو ڈرونگ لہ دے لِنگپو بی اتے یود نہ ککے یود نہ بُوسترِنگ پو سی دون٘ی سنانگو یار ری لہ دُوکپِن۔ سنِنگ فیان فیون فیان فیون کھٹپِن۔ لِنگپا ژام پو خیانگ زان سونگپِن۔ لِنگپا عرضو دونگ خیانگ زان سونگپِن۔ رگیانگ فلُو یود، خدا سُو سہ سترُونگسے یقسِک۔ تواقی سکت کوا چِک اتے سی زیربِن یا فوقس، لِنگ دودس ن٘ی بُو لہ۔ تواقی سکت پو ن٘وزِن بین۔ ریدخ فوقس نہ تواقی سکت پو یعنی ٹھُم ٹھُم ٹُم گقسے ٹُم بیُونگمِن۔ تا ریدخ مہ فوقس نہ تواقی سکت پو یعنی زنگ زنگ ٹوانگ بین۔ خیر، خپیرو کھُر بیاسے جواب بید، 1948 سی آزادی لزا لہ مچھے دار زیربونگ، ٹوپی دار زیربونگ، دونگ ستورس، 303 رافل بیُونگس، کنگمی کھہ چھقفو لقپِنگ نُو تواق چھنگفو گنگمہ سی لِنگ بیا رقس۔ دیکھہ جنگلی ستروقشخ کُن دون٘ی سترُونگ لُوکھ بیوس زیربی زِنگ زنگ پو سی یود، ٹھرِم پو سی یود، قانون پو سی یود، اون٘ا دے ہلا سکِن نہ سکینچن بیرغین کُن نی دون٘ی تا سمنگ سکیور۔ اِنا کھا نہ بربین سونگسے مید نہ سترقپی کٹ کٹ کوا مید لے اتا لِنگپی بُو لِنگپا شا چو۔ یا، دِرِنگ یقپیری ژھیر پو سے یہے یقس، ایرے سی ینگ تمژھیر چی کھُورے اونگ کھن دے من پو یس جُو۔ خدائی فارین۔